سلام سلام أو كله كورنا عالم تركو ناي بسراتي تبتغى تحتلتي كامل يحم سلام ديكم أنا سلامي أملاكي مسكن كنت أنا سلام زل هو ناس خمون سلام كتكون لي ناي كل زي تنوي تأيكورات حاتي مباركس لما عنتي حزي متعني خودي همزة تريوان بتعمي دسفالي زنا سناي زبن بقى روحس زخانة تأسمل خانة زنا فسيسنيو اتمايزي سلامن قسانة رهوان حيزنا يمتع لملا عالم بقى سلام نقبر زناب يخون آمين ولك عبيت واي مجمرا جن بيتسوي ليخونهم سابسكرايب بيتسوي ليخونهم دمو لايك ناقورهم متوعهم أي فلين كورات حواتي كم زتريقوا بتعمي حيا زناوي وقيو ولا تسمعي تريقوا لهم طعم دهس بهال زناوينيو ولا تدبناسي لك خرمت ندين متلو قالك همز حملتات لك حيا زنا لك هم يو وقعوا كبابي مقلة كبابي اندرتا مالتيو ببي كبابي يبعدي كيتلا ليتفلت أنا حواتي بيتي بنا اسكي تزناب زي ست أسمي لخوانا زناب أخندي عمتنا كاف سدت تمليسنا تخم زي البلا زناب توقعتلو بقى تاي عينت حقاس عملو خانا قرأكم يخلي أنا وسعدنا هالله بقى دفنن تيلو لخوانا خافا ويزناب توقعو بقى خاودي هم قل حبرو عدنا ايه المسل قلنا الحزن نسرح لنارنا كبابلا قطار ينيرو بقى لك عد خاير مسل تسعر ديو تسنت ديو كل حامد تسراو عنجيتي قطار ينور هو كباب جيزان مالتي كاوغن همزي زناب توقعتلوس بقى بخياتي مصن نيرو مازي عدي اتي بقى همزي زناب عيقل رئيلس بقى يبك نيرا تماي تزنافسي بقى عديني اخو يني اخو لس خبدي هم قلا يبلن بقى نافقات قلا حوسوس يبلن كاو يا تمسكن خزجين عدنا اتينا هم زيل ولا زناب تأسميل هون زناب نرق لنا مالتي سؤال منم نجر خيط للهو سؤال يوقع له هي وركار ما تعيقنا عدنا سؤال تزنا ولا زان يوقع له بقى حقو سيلا تمسكن عدنا اتينا سامزينا تخل من دراسة ما يسق عد خاص فولي وحواتي معاري سدت بتعمي حما سدت مالت كل جزالي الناقرية سدت مالت ببزوح نقري خالت باساول بزح نقر بقى خابت خانا فوقات ناتي جناقها حما بقى حما نقر أبي الخائخة تبالاش خاتأتي عدخا جن بقى عدخا المسلويلي يحما يتصبق تصقبخا طامخا عدخا ولا تصمخا تحضرخا نفسخا قسنيو نفسخا مولسيو ترقوديخا بقى مشيت لدقسخا ليتي إخا بقى مشيت دقسخاس نقوه مسوقحخا برتبل بقى قصانتو مدام تلعالي بلتني مدام ديحتنو أني ساعات حالي فوديو كندي ساعات خوينو خدان جزالي يصرخو خلت سلسته جزان سرحت خوينا دمو حدا جزالي يصرخ ساعات خوينا منين بتلي أبدك أسني أشجره سدت هذه نجاري عد خاجين همزي لزهوا هوزي زدفنا زي الأرقها تجاري بقى تجار همزي الخال زير إخاس تقوم خالة تحضر عدنا تايت جبرا كيت مس أنا روح همزي خوين لولو خنس بتلي خزي سناي زبانيو سناي زبان يو جنا بخزي تسي أزمرا جمير خزي قنوت 10 شجتة أنا قنوت 10 شعات مالت لما عنتي سنبت مالك إذا أنا مرت 10 شجتة لما عنتي قنوت 10 شعات هاميل ولا تصديا درجة تصديو مبهاليو تسمعيسي لك ناي حاملة حسن بي ناخرمتي يخواني مالوت نابا ناقنوتس يخواني لهم قنوتنا نينا تزدمناي تزنابجين ناقنوت يخواني لك أنا حاملة حسيو بتعمي حيال زنا لوك حقي لك أنا حاملين حسي
ዝናብ እዩ ጠስሚ ዝኾነ ዝናብ ልወቅዕሎም ስለዚ ዓድኩም እተው ተመርዓያ ውለዳ ንስኽን ድኻ እንዴት ትመርዓ እንዴት ወለድን ከይትብላ ንሕና ወሊድና ኢና ሞኪርና ኢና ካብኡ ደሞ ቀሲና ስተና ክንምርዓ ማለት እዩ ስኻትን ግን እንደይ ዋላ ለይሞከርኽን ደቂ 30 ደቂ 28 ኮይንኽን ብዙሓት ኒኢኽን ለይሞከርኽን በተለይ ደቂ 16 ብዙሓት ኒኢኽን ለይወለድክን ገና ደቂ 30 እውን ከምኡ ደቂ 28 ደቂ 30 ኣኺልካ ኣብ ስደት ኮይንካ ለይወለድካ ምጽናሕ ማለት ከቢድ እዩ ቢያንስ ሓደ ግል ኸደካ ይሕሽ ትልሰራሕካዮ ትልደኸምካዮ ትለጥረካዮ ስልኡ ከይኮን ማለት እዩ እናሲ رأيو وصقاب لخوانة زنا تحقوسو سناي زبني عدنا سدت خوفو ايو سدت لحد حدا لا يطملو لحد لا كرتات اللي حالفولو اخندي حمامي سقاي كلاليتي لحامة اتيو قلاو لي هون بسقولي اتولو لحد لا حصر معلتي كافتي اراريمو يقيرم الله نا منم سدت لكل صبو يخوني اللي بزح كن يقودو ايو نازت اسم زي زناب لا مص خرمتي بخلت إنا نقبل لنا سناي زين كون مسخاتمون خذ حد عامت تلتقاتو لا بسلام اتو لا طرتات تلتقاتو لا ما مرعيهم بطعمي يسناي زين كون لطرسي كلهم سدتنياس لعدهم نو اخلا خالي نغري خاتي كاو تيتودئي تمرعو تصقعو بولدهم مالتي مچم ኣብ ገጠር ትኾንካ ግድን ኢና ወለድካ ሓሊስ በዓልካ ይትሓልየ ወለድካ እዮም ዝሓልይዎ ሰናይ ዘን ካብ በረኻ ለኣተይ እኽሊ ጥረምረ ንሳቶም ስለልሓልይዎ ከየም ልጠልክን ሰናይ ዘን ኮይና ኣላ ንብለኩም ለና ተለይልኩም እተውካ ስደት ክፉ እዩ ደምካን ስጋኻን ቁርጥምጥም ቢሉ ዘይንስኻ ለምስል እዩ ሕማቕ እዩ ኣነስ ብእውነት ሓደ ኒዋ 30 ገይረንስ እንታይ ክኾን ይዓድና መቃውዚትና ፅንሕ ንብል እምበይ ይብላ የው ወሊደን የው ወሊደን ልመን የንሰርሑ ኣለዋ ግራይ ኣትልካ ዝኾነ ነገር ተኾይነን ሓሚመን እንትን ዝኾነ ነገር ተጋጢምዎንስ ትድፊ ኢለን ጥሮይኦ ለኩሉ ነገርስ ልመን ይላ የተሓሳሰበኒ እናረእይዎ ዝና كتصبق أنس بنت زنا خمسة تفلت لس حجوس يلل حدا انت يعدل اللسب نورمال من ما يمسلي أنا جن زناتو قتل الديانا بقى انتن تخون تلو حجوس يلل بقى تسفسي تساقيوك حدر قام زيح بحر شاس سناي زين سولو حفيس البلد حرس تايل تساقباتي كل التأميسي لتساقبا إيل مسلني حقوس يلبل دهنا زنافت خوينو بقى لما أراد إير قادرم تمسكين زيسي قدن تقاريس اسقمت اللو التاريكو ناقنوات 10 شوعات الزناب عدنا اينا لم كباب مقالة مالتيو بقالي كباب لو وقعهم هون يوم برقطنيا ايه لون اس بطعم يحير نيرو بكل عدو بكل تقرأي نيرو نرأيو عيقنا كرمتي نحملنا حاسة عيقتات جميرنا له رحوسات كاف سدت التملسنا خزقنا حدش عامت متصلع عامتنا عندنا رحوساتنا لزراء أغلتات قال عينتيو لحواتخن ولدخن دمو أنا هلخن كنقركن لما الدهريا حق زقم صوبو ما يسل الخونة كأدومو بزح ما يسلنا إذا انتخونو حي لما الدهريا يلد اليوم أنا هلخن هنا من الدهريا خنقركم لما أنت تنقرا مالتيو واقام الداريا الولد دخل ما تتحجزهم يبونت بطعم خوير من الداريا كأولو لايك لي ترسعوا لا لفلف خاله حد هندي تلفلف تلات وانا ايخن بتشاقين عبقت ارقبارات للوخن ولد خن حواتخن نشتي حجزهم حواتي من الداريا بطعم خويرنيو كنتال شو منتشحي شو ما انت شحيت شعنت ميتي لو كنتال مالت قلت 5 كيلو يوم لو كنتال شو ما انت شحي شو ما انت ميتي طعمي وخبيدنا حاجز امي لكن اذا ما يزيد عايقزي استصراي زي لا فسس خرميو قاوجين
መዳበርያ ለይውሉስ ምንም ኣይኮነ መዳበርያ ታልያታ ማይ ከምዚ ፅሩይ ማይ ፅሩይ ብፅሩይ ገይሮም ሰናይ ዘመን ገይሮም ፅቡቅ ማይ ተውቅዕ ግን ሓይሊ መዳበርያ ስለዘድልዮ በዚ ኣጋጣሚ መዳበርያ ሓግዝኦም ኮርኮር በላ ልገባራት ገጠራት ለለኽን ኣሕዋተይ ማለት እዩ ኣለና በላና ኮመንት ደቂ ሓረስቶት ዝኾንኾን ወነት ሓረስታይ ላዘር ለኣተየ ምብላዕ እምበ 8,000 ገለ ሰውኢድስ ብጣዕሚ እየን ዝሽግሮ 8,000 ሰውዲ ኮይንካ ቀለልቲ እየን ንምንታይሲ ላሰራሕና ደሞዝና ስለንሕዝ ኣብዚ ኮይኖም ግን ተን እኽሊ እቶም ገበራት ሓሪሶም ዓፂዶም ኣላሰለሲሎም ይእትው እሞ ካብኣላ ሸጥካ ልሽሮ ልበርበረ ለኣስቤዛ ለሓደ ነገር ልቡና ይጥቀማ ሰብኣይ ግን 8,000 ናብ ኩንታል 8,000 ይተኣኽል ኩንታል ኣቕኒዕካስ ወይ 2,000 እያ ትፃረየት ብ50 እኳ ማለት እዩ እና ደቂ ሓረስቶት ለለኽን ወለድኽን ሓግዝኦም እውነት ይሕዝኑካ እዮም እቶም ገባራት ዘሪኦም ሓሪሶም ፅቡቅ እኽሊ ሕፍስ ከብልዎ እዮም በረከት ሃይማኖት ሞሊሱ ክሓፍሱ እዮም ሓግዝኦም መዳበርያ ንሕግዘኩም በልኦም ብከዚ ትኸየን ተመዝገቡ መዳበርያ ንሕግዘኩም ኢና ኣቦዋኒ ኣየዋኒ ኢልከን ኣብ ብረት ተዓብሎኦም ሓረስታይ ተፀገዩ ኩሉ ሰብ ይፀግዩ ኣብ ከተማ ለለ ይፀግዩ ትኩሉ ነገር ሓረስታይ ተፀግዩ ሰይፅግሚ ሰናይ ዘይቲ ኮይኑ ሰናይ ተኮይኑ ማለት እዩ ከምዚ ኣላ ለማዓንቲ ፅድያ ኣላ እታ መራና ዓይገ ብዓይጊ ኮይና ኣላ ትሪእዋ ኣለኹም ደስ ዝብል ሰናይ ዘመን ዓይጊ እዚ ደግሞ መሽረብ ለቆሒት መሕፀቢ ለሓደ ነገር ክዳውንቲ በተለይ ዝመሽረብ እዚ ብጣዕሚ ለፅሪ ክዳውንቲ ትፈልጡ ብጣዕሚ ለፅሪ መሽረብ እና ዝመስል ዓይጊ ናይ ልማዓንቲ ዕለት 17 ግንቦት ልዘነበ ዝናብ ፍሉይ እዩ ጠስሚ ዝኾነ በተለይ ገንዘብ ብማየት ብጣዕሚ እየን ተጠቂዐን ነይረን ዓይጊ ማይ ስኢነን በቃ ካብ ቡምባ ይሰት ካብ ቡምባ ለወለ ካብ ቡምብኡ ቡምባ ለይውልለ በቃ ረሑ ሆይዱ ኢለ እቲ ከቢድ እዩ ነይሩ ገንዘብ ኣብዚ ነበረ መዕገልታት እንታይ እዩ ዝበሃል ሰፊሕ ነይሩ ሃጠለፋ ዝበሃል ዓብይ እንትን ለ ደሪቁ ገንዘብ ላትሸግራ ነይራ ልማዓንቲ ግን ዓይጊ ብዓይጊ ኮይናላ ማለት እዩ ክቡራተይ ስለዚ ኳዕ ደስ በለኩም ይልበሃል በካልእ እንታይ ክበሃል ኳዕ ደስ በለኩም ደስ ይበለና በቃ ሕጉሲና ኢና ዓይጊ ርኢና ኣጋጣሚ ኣነ ብመስከረም እንዲኣትየ ግን ኣነ እቲ ክብሊ ዝናብ በቃ ጠናቂቁ ጠጠው ኢሉ ክረኽቦይ ሓደ እዩ ኮይኑ 1 ዓመት ዝሓለፈ ማለት እዩ ዓሚ ካብኡስ በቃ ዝናብ ብጣዕሚ ኣትያስ ዝናብ እናተፀበኹ ግን ዝናብ ወዲኦም ጠናቂቆም ኣብ ፅህያ እየ ዝረኸብዎ ሰብ ለበለ ፅህያ እኒአና ላላ ግን እየ ዓም መስከረም ንመፅእ መስከረም ዓመትና ተመስገን ከምኡ ኢሉ ርሑስ ኣዝመራ ገይሩ ዓይጊ ብዓይጊ ርሑስ ክራማት የኽርመና ክቡራተይ ከምዞም ጀሚሮም ወኒኡ ከምዚ ገና ግንቦት ሃለየ ከምዚ ዝበለ ዓይጊ ጀመርና ከምኡ ኢሉ ደሞ ስኢሉ ይብልፅ ዝበለ ክራማት ኮይኑ ብሰላም የፈፅመና ርሑስ ክራማት ይግበረና ይብለኩም ክቡራተይ ርእይዎ እዚ ዓይጊ ንዓኹም ከርእዮ ቀሪፀዮ ስኢሉ ይልፍልፍለኩም በ ዋላ ተይተናገርካ ይስእልካ ከምዚ ኢልካ ትሪኦ እዚ ዓይጊ ንዓድናስ ደስ ይብለካ ጣጥዕ ብጣጥዕ ዓይጊ ብዓይጊ ኮይና እኒኣ እዚኣ ከዚ እዚ ገንዘብ ፅምእ ኢልዎን ውዒሉ በቃ ፀሚአን ውዒለን እዚ ዓይጊ እዚ ትረኽባ ተለዋ ገንዘብ ብጣዕሚ ይፅቡቅ ከፍቲ ማለት እዩ ኣላሕሚ ውቅር ጣጥዒ ካብኡ ዝናብ ወቂዕዎ ሳዕርና ለቃ ላፍቲ ቆስጣ ፀዊጡ ዋዒሙ የመናነይሖ ቃለት ላፍቲ ቆስጣ እዚ ቆስጣ ሰይርአ ይበል ፀዊጡ ፍሊል ኢሉ ከዚ ዕፅድ ደቢልካ ወይ ተነ ገንዘብ ተን ከፍትዎ ልከፍቲ ክወሃባ እየን እሞ ካብኡማ ሙሉእ ክረምቲ ስኢሉ ከም ልክዕም ዝገዛእ ይፈፅሕ
ቁመት ምስቲ ገዛ ይበፅሕ እሞ የመና ዝተሕታይዶ ይህብሎ ከምዚ ለጥ ይብል ስእሊ ይድቅስ እዚ ዓፃፂድና ገንዘብ ንህበን ኢና ከፍቲ ማለት እዩ ካብኡ እንደገና ክጥጥዕ እዩ በቃ ጠስሚ ዝኾነ ዝናብ ከምዚ ኢሉ በቃ መጨረሻ እዩ እዚ ካፋ ንእሽተይ ካፋላ ኣበለ ዳርጋ ወዲኦም እዮም ነይሮም ማለት እዩ ዝዓይ ግዜ ዳበሎ ጀሚሮም ክሳብ ልውድኡ በይነ በቃ ነፍሰይሲ ሓንብጠሉ ኣልኩ በቃ ምንም ኣይተኻደን ሆይ ተበልኩ ብስብስ ኢለ እየ ደስ ይልኒ ወረ ብቻ ከይኣትወኒ ረእይዎ ዝደበና ሰማይ ለ ከይፍ ከፍላሉ እዮም ዳርጋላ ትወድ እዩ ሰማይ ግን ብጣዕሚ ደበና እኒኦ ረእይዎ ገና እየን እዮም ምሸት ክወቅኾን እዮም ፀሓይ የላ ገለ ቀትሪ እዩ እዚ ዓድናስ ቀትር ሰዓት 8 ከባቢ ግን ሃምኣይ ላ ያኒ ከዝለ ፀሓይ የውፀት ይሪኣ ኣለኹ ደገ ደበና ብደበና ዝኻልብለ በስቢሱ الناس كرهوا عدنا هاو عندنا دس هم ليلسكي عمرهم هدس يروا دنا عدنا سمع عدهم رأيهم حواتي أو سعد لهم وسعد لهن هندي حواتنا نيخن دقلي تريا سمع لي تريا هل جيزة وشت مستعجخن أو خين خن جند زي تاريخن عدخن سمع تاريخن داسي لكني مالتي كتصبر ريو زي دارك ود يوم كيف لان بيت ودي يونا إلما أنت ديزي مسل إلما أنت زنانا دم زي مسل اسم الخوانا زنا وقعمنا يا هم يلو رحس كراماتي قرنا باي باي